وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين۔ ہمے کہ آیاں گوشگ بیت کہ خرچ بکنت چہ ہما روزگاں کہ اللہ ءَ شمارا داتگاں، کافر مؤمنان ءَ گوشنت، آیا ما بوارینیں ہمئیا کہ اگاں اللہ بلوٹتیں، آیا وت وارینت؟ نہ ات شما بلے پدریں گمراہی ءِ تہا۔ بزاں ہمے کہ آیاں گوشگ بیت کہ غریب و مسکینانی سرا خرچ بکنے، گڑا جوابش ہمے دات کہ ما پرچا آئیا بوارینیں کہ اللہ ءَ وت غریب کتگ و اگاں وارینگ ءِ حقدار بہ بتیں، گڑا اللہ ءَ وت وارینت۔ اے ہبر و آیانی رد نہ ات کہ اللہ ءِ لوٹ ہمیش ات کہ آ غریب بباں، بلے ہنچو کہ اللہ ءَ وتی حکمت ءِ رہبند ءَ طریقہ ءَ غریب کتگاں، ہمے پیما آیانی سرا خرچ کنگ ءِ حکم ہوں اللہ ءَ داتگ و اے داتگیں مال ہوں اللہ ئیگیں۔ وہدے کہ اللہ آئیا خرچ کنگ ءِ حکم ءَ دنت، گڑا ما وتی دستاں پرچا بداریں؟